پلین اس نے جیہڑی ہے نال ٹراؤزر ہے، تے دوپٹہ ہے، چلو میں اس نا تساں کھولی تے دسی چھوڑنا آں۔ اے دوپٹے نا اے مٹیریل ہے۔ اور اے اس نی ماشاءاللہ قمیض نا بڑا خوبصورت گلا بنتے آ، فرنٹ نیچے بارڈر بھی بنتے آ۔ نیکسٹ اساں کول اے کلر ہے ماشاءاللہ، اے چیک کرو ماشاءاللہ، اس نے بری گلا خوبصورت کڈھائی ہوئی وی ہے۔ اے اگے تساں تکی سکنے ہو سوہنا ماشاءاللہ اپر کم ہویا ہوا، نیچے اس نا بارڈر بنتے آ۔ اور بیک اس نی سارے سوٹاں نال پرنٹ ہے۔ اور نیچے اے سائیڈاں پر وائٹ کڈھائی ہوئی وی ہے، تھوڑی تھوڑی اگے اس نا پرنٹ، اس طرح دا بیک پر بھی پرنٹ ہے۔ ہر چیز ہے اس نے وچ سیم۔ تساں کی دو کلر ملی جاسن، بلیک، اس نا خوبصورت جا قمیض ہے اور اے نال اس نا دوپٹہ آئی جانا۔ جیہڑیاں پرائساں ہی نا، او 5000 سوں نیچے نیچے ہی ہیں اس کلیکشن جتنی بھی میں تساں دسی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں ہاں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی خوبصورت ویڈیو نا کرنے اساں آغاز۔ جیسا کہ تساں ویڈیو نا ٹائٹل اور تھمب نیل تکی تے سارے بھیناں بھرا سمجھی تے گئے کہ اج نی جیہڑی ساڑی ویڈیو ہے او کس طریقے نی۔ بالکل جناب، اج نی ساڑی ویڈیو جیہڑی ہے او ہے اساں نی نیو کپڑے نی کلیکشن نے بارے وچ۔ ماشاءاللہ اس ٹائم ساڑے سامنے کافی زیادہ ورائٹی ہے۔ ساڑے سامنے اس سائیڈ اپر اے جیہڑی فرنٹ والی لائن ہے، اے ہے ساری ایمبرائڈری والی کلیکشن، اور اے جیہڑی سیکنڈ لائن لگی ہوئی ہے، اے ہے ساری پرنٹڈ۔ پرنٹڈ سوٹ ہے، جس نے ساڑے کول جتنا بھی سٹاک ہے، جس نے ساڑے کول برانڈ نے سوٹ موجود ہے سارے۔ اساں کول نشاط ہے، سفائر ہے، سیا ہے، فضا نور ہے، مریم ہے، اس تو بعد اے چ اساں کول پرنٹڈ رنگون والے، اورنگ والے، تے اساں کول کافی زیادہ ورائٹی ہے۔ اج نی ویڈیو وچ میں تساں کی ایمبرائڈری والے کوئی سوٹ دسنے، اساں نی نیکسٹ ویڈیو جیہڑی ہوسی تساں اس نے وچ اساں تساں کی پرنٹڈ سوٹ دساں۔ کافی زیادہ اساں کول ورائٹی جیہڑی ہے آئی وی ہے۔ ویڈیو تھوڑی جی ٹائم والی ہوسی، جتنیاں بھیناں اساں نی کپڑے گھننیاں چاہنیاں، تکنیاں چاہنیاں، پسند کرنیاں، او تھوڑا جا ٹائم اپنا کڈی کے اج نی ویڈیو کی تھوڑا ٹائم دیا ہے کہ کلیکشن انتہائی خوبصورت اور انتہائی پیارے ڈیزائن آئے ہوئے۔ تے کافی ٹائم سوں بعد، رمضان سوں بعد، یقین کرو پورے رمضان وچ ہی میں کلیکشن کو نہیں دسی، رمضان سوں پہلے اسے جیہڑا دسیاں سن۔ ہن انشاءاللہ اج میں اسے سٹارٹ کرنا ہے اور ایک ایک سوٹ کھولی کے دساں۔ لاسٹ تک تکیا۔ جنہاں بھیناں بھراں کی سوٹ چاہینے ہوئے، اساں نا سکرین پر نمبر موجود آ، رابطہ کری کنے واٹس ایپ پر، انشاءاللہ تساں او اپنا سوٹ سلیکٹ کری کنے رکھاسو تے انشاءاللہ تساں نا سوٹ جیہڑا نا او تساں کی ملی جاسی۔ آئی جو ہن چلنے آں اساں اپنی ویڈیو نی جانب۔ سب سے پہلے میں تساں کی دسنا آ، اے ہے اساں کول ماشاءاللہ انتہائی خوبصورت رنگون نا برانڈ نا سوٹ۔ اے اوریجنل ہے۔ میں تساں کی انشاءاللہ اے کھولی کے دسنا۔ اس نے پر بڑی خوبصورت ایمبرائڈری ہوئی وی ہے اور اس نے نال پرنٹ بھی ہے۔ تساں کی میں چیک کراساں انشاءاللہ کلیکشن۔ اے چیک کرسو۔ ماشاءاللہ، اے ہے اس نا فرنٹ، گلے پر ایمبرائڈری ہوئی وی، نیچے بھی اس وقت تکی سکنے ہو، اے فرنٹ سارا اس نا تھوڑی تھوڑی ایمبرائڈری ہوئی وی، اے نیچے اس نا بارڈر پرنٹ ہے، اور اس نے تے اس نی بیک جیہڑی ہے، اے اس نی بیک آئی جانی ہے، اس سائیڈ اپروں تے اے نیچے بازو ہے اس نے۔ ماشاءاللہ، اے بڑا خوبصورت سوٹ ہے نے، کیونکہ کافی ساریاں ساڑیاں بھیناں جیہڑیاں پسند کرنیاں ہونیاں کہ تساں نال سوٹ جیہڑے نا کڈھائیاں لے آنا کرو۔ اے نال اس نے پلین ٹراؤزر آئی گیا اور نال اس نے یہ والا دوپٹہ آئی گیا، ٹھیک ہے۔ اس نیکسٹ سوٹ، او بھی ماشاءاللہ، اے چیک کری سکنے ہو۔ اے بھی کلر بڑا خوبصورت کلر ہے۔ سوٹ ماشاءاللہ جتنے بھی ہیں نا، بڑے پیارے۔ لو جی، اے بھی ماشاءاللہ، اے چیک کری سکنے ہو۔ اس نے پر بھی گلا ایمبرائڈری ہے بھی نکی نکی، باقی تساں تکی سکنے ہو کڈھائی ہے۔ اس نا بھی فرنٹ جیہڑا پرنٹ ہے، باقی نال اس نے اے آئی جانا نے پلین ٹراؤزر اور نال اے آئی گیا اس نا دوپٹہ۔ دوپٹے میں ہن زیادہ کھولنا نا، کیونکہ اگر تساں کی انہاں نیاں کوئی تصویراں چاہینیاں ہوئیاں، تساں میکی دسیا ہے، میں تساں کی پوریاں پوریاں تصویراں دسی اوڑساں۔ باقی میں کوشش کرنا نال نال تساں تھوڑے تھوڑے اسے کھولی جائے، چیز جیہڑی ہے نا تساں چیک کرنا ہے۔ جو اے گرمیاں نا سٹاک ہے سارا، ٹھیک ہے۔ تے انتہائی اے کلر بھی سوہنے، کافی ساریاں بھیناں کی تھوڑا ڈاؤٹ ہونا شاید کلر جیہڑا نا، کیا پتہ ٹہنے والے رنگ ٹہنا نہ ہوئے۔ انشاءاللہ ایسی کوئی بھی چیز نہیں ہون لگی، تساں بلا جھجک جیہڑا نا، تساں ساڑے کول گھنسو چیز، اے ساڑی گارنٹی ہے۔ باقی سٹچنگ نے حوالے نال بھی کافی ساریاں بھیناں آخنیاں ہونیاں، سٹچ بھی اساں کرائی دینے آں۔ نیکسٹ اے کلر ہے، انگوری جا کلر ہے، بڑا سوہنا۔ لو جی، اے چیک کرو۔ ماشاءاللہ، اس نے بری گلا خوبصورت کڈھائی ہوئی وی ہے۔ اے اگے تساں تکی سکنے ہو، سوہنا ماشاءاللہ اپر کم ہویا ہوا، نیچے اس نا بارڈر بنتے آ۔ اور اس طرح تے اس نے نال پلین ٹراؤزر آئی جانی ہے، نال اس نا اے دوپٹہ۔ سیم ٹو سیم، اے تساں ماڑے کول PDF تساں تکنے ہوئے تے PDF منگوائی گھننا۔ PDF اپر اک فوٹو نہیں ہونا، بلکہ ترے ترے چار چار سوٹ نے فوٹو ہونے، فیر او بندے کی بہتر پتہ لگی جانا۔ نیکسٹ کلر بلیک، بلیک تے یقین کرو ہر بندے نا فیورٹ ہونا۔ اے چیک کرسو جی، ماشاءاللہ، یہ بھی کلر انتہائی خوبصورت ہے۔ اور تساں یہ جیہڑا سوٹ چیک کرانا نا، تساں اس نا رزلٹ کڈسو نا آپو تکی تے۔ اصل وچ سوٹ کوئی بے ترتیبے جے ٹھپے وے۔ جس لے اساں آننے آں نا، اس لے انہاں نی کوئی ترتیب کون ہونی۔ کوشش یہ ہونی ہے کہ اساں جیہڑا کھولاں نال خود بھی تکی کناں تے نال تساں کی بھی دساں۔ اے چیک کرو۔ ماشاءاللہ، بلیک موسٹ فیورٹ کلر ہر بندے نا۔ نال اس نا وی پلین اس نا جیہڑی ہے نال ٹراؤزر ہے، تے دوپٹہ ہے، چلو میں اس نا تساں کھولی تے دسی چھوڑنا آں۔ اے دوپٹے نا اے مٹیریل ہے، اے چیک کری سکنے ہو۔ اور دوپٹے ماشاءاللہ بہترین دوپٹے، اک ہونا نا کہ دوپٹے کچھ بھیناں ہونیاں آخنیاں کہ نہیں، مطلب سراں پر کھلنے نہیں، ایسی گل نہیں ہے۔ دوپٹے ماشاءاللہ اچھے دوپٹے تساں کی پسند آئیسن۔ اسے کلیکشن نا ساڑے کول اگلا سوٹ ماشاءاللہ پنک کلر، پنک وی سارے بندیاں نا فیورٹ کلر ہونا آ۔ اتھوں تکی کے میکی بڑی پسند آئی سی، سو میں تاں آندی ہے چیز اے۔ اے چیک کرو، ماشاءاللہ، اس نا خوبصورت گلا بنتے آ، اور نیچے اے سائیڈاں پر وائٹ کڑھائی ہوئی وی ہے، تھوڑی تھوڑی اس نا پرنٹ، اس طرح دا بیک اپر بھی پرنٹ ہے، بازو بھی پرنٹ ہن۔ انشاءاللہ جیہڑی چیز میں تساں دسیا نا، اے فوٹو پر ہے، سیم ٹو سیم وہی ہوسی۔ نال اس نے آئی جانا ہے پلین ٹراؤزر، شلوار تساں بنائی سکنے ہو، اور نال اس نے اے والا دوپٹہ۔ نیکسٹ ماشاءاللہ اے کلر، انگوری کلر ہے۔ اس نے میں تساں پہلے بھی ایک سوٹ دسی رہیا، پر او اس نا ڈیزائن ڈفرنٹ ہے، اس نا ڈیزائن ڈفرنٹ ہے۔ اے کلر ماشاءاللہ، کلر یقین کرو سارے نے سارے خوبصورت کلر ہے۔ اے چیک کرو، انتہائی خوبصورت گلے پر کم ہویا، سوہنے۔ یقین کرو انہاں نے پر جیہڑی کڑھائی ہوئی وی بریک زری وچ ہے کڑھائی ہے، وچ تیلا بھی تھوڑا تھوڑا آ، اور انتہائی پیاری۔ اس نا بارڈر چیک کری سکنے ہو، نال اس نے پلین ٹراؤزر۔ اے ساری کلیکشن نے جیہڑی میں تساں کی ہن کھولی نال نال دسنا پیا، انہاں نے پلین ٹراؤزر ہے، اور نال اس نا اے دوپٹہ چیک کری سکنے ہو۔ اور لاسٹ ساڑے کول جیہڑا پیس ہے، چلو اے بھی میں جلدی جلدی دسنا چلاں، اے بھی رنگون ہے، اور اس نا بھی ماشاءاللہ یقین کرو اے تھوڑا جہا ڈفرنٹ ہے۔ اے چیک کرسو، اے چیز چیک کرو، اس نے پر پوری کڑھائی ہے، پرنٹ کوئی نہیں ہے اس نے پر۔ اے سوٹ اصل اے کلیکشن جیہڑی میں آندی سی، اس نے وچ جیہڑے کچھ چند سوٹ تھے، اے نے پہلے وکی گئے۔ بلیک کلر جیہڑا نا رہنا پیا، بیک اس نی ہے تکی سکنے ہو، اپر نکا نکا کڑھائی ہوئی وی ہے، اور پلین ٹراؤزر اس نے نال ہے۔ تے دوپٹہ جیہڑا ہے نا، اے چیک کرو، دوپٹہ تساں میں اساں کھولی دسی ہونا ہے، تھوڑا جہا زری جہا دوپٹہ، نال تلے شلے نا کم ہویا اپر۔ اے چیک کرو، اے چیز ہے۔ اس کول جیہڑی کلیکشن ہے نا، اے یقین کرو بڑی لائٹ سی کلیکشن ہے۔ کافی بھیناں ساڑیاں لائٹ کپڑے پسند کرنیاں، بلکہ اے صرف بھیناں واسطے نہیں، بلکہ اے اساں نے تھوڑی بڑی ایج نیاں جیہڑیاں اساں نے آنٹیاں ہی ہیں نا، او وی لائی سکنیاں، ٹھیک ہے۔ ویسے لائٹ اج کل تساں پتہ ہر بندہ لانا پسند کرنا، چاہے او ینگ ہوئے، چاہے او بڑا ہوئے، پر اے تھوڑی جی مدر کلیکشن وچ اچھنی ہے۔ سو میں ریمکس تاں دسنا پیا کہ نالو نال انہاں مدر جیہڑیاں تکنے آلیاں، او آخن کہ خالی اے کڑیاں آلے کپڑے آننے، مدر کلیکشن آننے ہی کوئی نہیں۔ اس بارے میں اسے دسنا، اے چکن کاری وچ کپڑا آ نے۔ اور اے چیک کرو، اے چیک کری سکنے ہو تساں، ماشاءاللہ۔ اس نے پر کڑھائی ہوئی وی توڑ نیچے تک، اس سائیڈ پر اے جیہڑا بارڈر ہے، اے اس نے فرنٹ پر لگسی، اور اس نے نال اے اچھنا آ پرنٹ وچ، بیک اچھنی ہے، نال اے اس نا دوپٹہ آ، پرنٹ بازو اور بیک پرنٹ ہے، باقی اس نا پلین ٹراؤزر ہے۔ تے فوٹو بھی میں تساں دسی ہونا، اے اس نا فوٹو ہے۔ اسے کلیکشن نا ساڑے کول نیکسٹ سوٹ، اے چیک کری سکنے ہو، اے کلر ہے اس نا، اور اس نا میں تساں بارڈر فرنٹ کھولی چیک کرانا ہے۔ اے کلر چیک کرو ماشاءاللہ جی، بڑا خوبصورت اور پیارا آ۔ بارڈر ساریاں نال ہے، اگے بارڈر لگسن۔ باقی اے کپڑا جیہڑا ہے گرمیاں آلا کپڑا ہے، لان آلا کپڑا ہے۔ اور اے اس نی آئی گئی نے، اے بازو اور بیک۔ اس سائیڈ اپر ہے اس نا دوپٹہ، اور اس سائیڈ اپر جیڑا اس نا پلین ٹراؤزر۔ نیکسٹ اساں کول ایک کلر ہے ماشاءاللہ، اے بھی انتہائی خوبصورت ہے۔ اے چیک کرو، اے اس نا آئی گیا نے فرنٹ اپر ٹوٹلی کڈھائی ہوئی وی۔ باقی اس نا سیم پلین بیک اور بازو، اس طرح تے اس نا نال دوپٹہ، ادھر آئی گیا پرنٹڈ دوپٹہ آ اور نال ہی پلین ٹراؤزر ہے۔ اگے ساڑے کول اے کلر ہے۔ کڈھائیاں میں تساں کی دسنا آ کہ تساں تکی کنو تے تساں تھوڑا جا کپڑے نا وی آئیڈیا ہو جاسی، اور جیڑا کپڑے پر کم ہویا نا، کیونکہ کم ہر سوٹ ہے نا ڈفرنٹ ڈفرنٹ ہے۔ اے چیک کرو تساں ماشاءاللہ، اے بڑی خوبصورت چیز بنتی وی ہے نے۔ اس طرح تے سارے نا بیک بازو سارے نے پرنٹ نے، باقی دوپٹے جیڑے نال او آئی جانے نے فینسی یا پرنٹڈ، ٹھیک ہے، اور شلوار جیڑی ہے نا نال پلین ہے۔ اس وچ ایک اور ساڑے کول کلر ہے، ایک کلر بھی بڑا پیارا آ۔ اے میں تساں کی کھولنا آ، اے بھی چیک کرائی چھوڑنا آ۔ فرنٹ پلے جیڑے نا تساں تکی کنو، باقی تساں کی آپے آئیڈیا ہو جاسی۔ تے تصویراں PDF ماڑے کول موجود ہے، انہاں نا وی تساں اگر چاہنے ہون مزید تصویراں تکنیاں ہوئیاں تے تساں میکی رابطہ کرے تے انشاءاللہ تساں کی اے سوٹ ملی جاسن۔ نیکسٹ اساں کول یقین کرو جیڑے سوٹ رہنے پے نا، اے دو بلیک سیم ہے تے ایک گولڈ ہے۔ اس نے وچ اصل وچ میں آندے سے کوئی اٹھ سوٹ، فینسی سوٹ ہے۔ تے اے اٹھ جیڑے نا، اے گئے سے سارے پہلے ہی سمجھی لو بکی گئے، پانچ سوٹ جیڑے او پہلے ہی بکی گئے۔ تے اس مارے میں آخیا چلو ہن جیڑی کلیکشن ماڑے کول رہنی ہے نا، اے میں تساں کی سوٹ دسی اوڑنا۔ اس نے چاہیے ہوئے تساں ماڑا رابطہ کری کنے انشاءاللہ میں ہور بھی منگائی دے سکنا۔ اے اپر دھاگے شاگے ویسے انہاں سوچے کہ اپر انہاں کی دھاگ لگے۔ اے کاٹن وچ ہے، ٹھیک ہے۔ اس نے اپر تھوڑا جہا کیمرہ صحیح کری دسو، اے گلا ہینڈ میڈ، اس نے اپر گلا لگسی۔ اور اس نا جیڑا بیک آ، اے بیک چیک کری سکنے ہو۔ بیک اپر بھی چھوٹی چھوٹی زری ہوئی ہوئی ہے۔ بازو بھی اس نے جیڑے نا تے فینسی وچ آئی جانے، ٹھیک ہے۔ اے چیک کرو بازو، اے اس نے بازو، بازو نا اگے پٹی بنتی وی ہے، اپر چھوٹے پھل ہے، انہاں نا پلین ٹراؤزر ہے نال، اے چیک کری سکنے ہو۔ اور جیڑا اس نا خوبصورتی ہے نا، او ہور ماشاءاللہ زیادہ کرنا ہے اس نا دوپٹہ، اے چیک کرو۔ اور کافی ساریاں بھیناں بہت بڑے چپڑے دوپٹے نہیں پسند کرنیاں، تھوڑے سوہرے دوپٹے پسند کرنیاں، تے اے چیز چیک کرو۔ اے تھا دسو نا جی، اے چیز ہے۔ اس نے وچ سیم تساں کی دو کلر ملی جاسن، بلیک آلے سیم دوئے ملی جاسن۔ تے اس نے وچ ساڑے کول اگلا جیڑا کلر ہے، ڈیزائن سیم ہے، خالی کلر جیڑا ہے نا، او چیک کری سکنے ہو۔ اے مہندی کلر ہے، ٹھیک ہے۔ اے چیک کرو، اے کھولنے نی ضرورت کونی، کیوں؟ کیونکہ ڈیزائن بالکل سیم ہے، خالی کلر ڈفرنس ہے۔ لو جی، اساں کول نیکسٹ جیڑی ہے، آئی گیا جی، اے وی ایمبرائڈری ہے، نشاط نے سوٹ ہے اے وی۔ تے اس نے میں اپنے نال کھولنا آ، اے کلر دو ہے، ایک اے کلر ہے، سوٹ ماشاءاللہ اے وی خوبصورت ہن۔ اور پرائس نے حوالے نال میں تساں اے دسنا جلاں کہ اے جتنی میں تساں کلیکشناں اس ویڈیو نے اندر دساں، اے ضرور مائنڈ وچ رکھیا ہے کہ اے ساریاں کلیکشناں 5000 سوں زیادہ نہیں ہیں۔ اور میں کیونکہ ایک ایک سوٹ نے اگر پرائس دسو لگا نا، تے پھر بہت زیادہ ٹائم لگی جانا ہے۔ سو اے تساں میں دسنا جلاں کہ اس نی پرائس جیڑی ہے نا، سب سوٹاں نی 5000 سوں نیچے ہی ہے، 5000، میکسیمم 5000 تک ہی ہے، ٹھیک ہے۔ اور اے اس نی ماشاءاللہ قمیض نا بڑا خوبصورت گلا بنتے آ، فرنٹ نیچے بارڈر بھی بنتے آ، بازو اس نے او بھی بنتے ہوئے نال، اے چیک کری سکنے ہو۔ اور اس نا جیڑا نا، اے اس نا آئی جانا نے پلین بانا ڈورا وچ آئی جانا ہے اس نا بیک نا کپڑا، اور اے آئی گئی ہے پلین شلوار۔ تے اس نے جیڑی میں دوپٹہ آیا نا، اے تساں کھولی دسی چھوڑنا، اے دوپٹہ اس طریقے آیا، اے چیک کرو۔ اے چیز ہے۔ کلر اس نے ایک کلر او ہے اور ایک کلر اے ہے۔ ڈیزائن جیڑا ہے نا، اس نا تے اس نا سیم سیم ہی ہے۔ ٹھیک ہے، جسٹ کلر نا ڈفرنس ہے، ایک اے کلر آئی گیا اور ایک اے کلر۔ نیکسٹ اساں کول ہے جی فضہ نور نا، اے بھی ماشاءاللہ کلر انتہائی خوبصورت ہے۔ اصل وچ میں کلر پہلے اے کلر وچ کم کم آننا سا، اور کافی ساری ظاہری گل ہے، ہن کلر خالی جسٹ اساں اپنی چوائس نے اندر نہ آنی سکنے، ہر بندے نی اپنی اپنی چوائس ہونی، سو ہر بندے نے چاہنے ہونے کہ ایہہ جے کلر، تیز کلر بھی ہون۔ سو میں اس ماریا مکس کلر جیہڑا نا جنوں آندے، اے چیک کرو ماشاءاللہ۔ اے یقین کرو انتہائی خوبصورت سوٹ ہے نے، اور پرائس بھی اس نی بڑی ریزنیبل ہے۔ انشاءاللہ تساں 4400 نے سوٹ جیہڑے ہن میں دساں، انشاءاللہ تساں ملی جاسن۔ اے چیک کری سکنے ہو، اس نے نیچے بارڈر سارا کم ہوئے، اپر کڈھائی، گلا بھی کڈھائی ہے، بیک اس نی اے چیک کری سکنے ہو پرنٹ ہے، بازو بھی پرنٹ ہے، اور اس نے نال جیہڑا دوپٹہ آ، اے بھی پرنٹ وچ ہے، اور نال اس نے جیہڑا اچھنا اے پلین ٹراؤزر ہے، ٹھیک ہے۔ تے اے اس نے نال تصویر ہے۔ اے چیک کرو، اے پورا سوٹ ہے۔ اس نے اساں کول کلر ہے، ایک ریڈ کلر ہے، ایک چاکلیٹ کلر ہے اور ایک اے کلر ہے۔ تے ڈیزائن ڈفرنٹ ڈفرنٹ ہے، میں نال تساں کھولی دسنا آں۔ نیکسٹ اس ہے فضا نور نی کلیکشن نا ایک کلر ہے، چاکلیٹ جے کلر نا سوٹ ہے۔ ماشاءاللہ، اے بھی بڑا خوبصورت ڈیزائن، اس نے بھی بڑا پیارا ہے نے۔ میں اسے چیک کرانا ہے۔ اے چیک کری سکنے ہو تساں، اس نے پر ہوئی بھی ہے کڈھائی، اس نے نیچے پرنٹ بھی ہے اور کڈھائی بھی ہے۔ بیک اس نی چیک کری سکنے ہو، بیک بازو پرنٹ ہیں اور سیم تصویر آل ہوسی، پلین ٹراؤزر ہوسی اس نے نال، تے نال اے پرنٹ دوپٹہ۔ اس نے اگے اے کلر ہے، اے میں کھولی چیک کرانا۔ اے چیک کرو، اس رنگ نا اے سوٹ ہے۔ اے چیک کرو، اے بھی ٹوٹلی اس نے پر کڈھائی ہوئی بھی ہے نیچے تک، اور اس نا ادھر کرسو بیک اس نی پرنٹ ہے، شلوار اس نی پلین آئی جانی ہے، اور دوپٹہ جیہڑا اس نا آئی جانا ہے پرنٹ مکس ہے، ریڈ اور دوئے کلر مکس ہیں، اے چیز ہے۔ اور اس میں اگلا جیہڑا ساڑے کول کلر ہے، وہ ہے ریڈ، یہ بھی میں چیک کرائی چھوڑنا ہے۔ اے چیز ہے، اے فوٹو چیک کرو۔ اے سوٹ جتنے بھی ہیں، تساں کی 4400 روپے نے ملی جاسن انشاءاللہ۔ اساں کول اے ماشاءاللہ اس نے بڑی کڈھائی تکی سکنے ہو، بڑی کڈھائی ہوئی بھی، اور بیک اس نی سارے سوٹاں پرنٹ ہے، پلین ٹراؤزر نال، اور نال اس نے دوپٹہ جیہڑا ہے پرنٹ ہے۔ اے چیک کرو۔ لاسٹ پر اساں کول اے ایک سوٹ ہے، اے اصل میں جیہڑی پہلے کلیکشن دسی ہے تساں، اے اسے رنگون کلیکشن نا اے سوٹ رہی گیا سا۔ چلو میں تساں کی اے بھی دسی اوڑاں۔ اے جیہڑا میں تساں بلیک سوٹ نہیں چیک کرایا سا، اے سیم اوہی چیز ہے، خالی کلر ڈفرنس ہے۔ اے چیک کرو۔ اے چیک کرو۔ اے چیز ہے۔ اس نا دوپٹہ وی زری دوپٹہ آ، تلے آلا۔ بیک اپر اس نے بانا ڈورا لون ہے۔ بیک اپر بھی نکا کم ہویا اس، تے بازو وی، اور اے اس نا پلین ٹراؤزر ہے۔ اس ٹائم تک تساں کی میں جتنے بھی پہلے سوٹ دسے، اس نے چ اس سائیڈ پر اے سوٹ نالو نال میں ٹھپی بھی چھوڑے، اسے سارے ایمبرائڈری سوٹ۔ تے او نال اے مدر کلیکشن بھی میں تساں دسی چھوڑی سی۔ ہن اس سائیڈ پر تھوڑا جہا کیمرہ مارسو، اے سارے کول سوٹ سارے جتنے بھی پے ہوئے، اے پرنٹ۔ اس نے چ میں اگے ایک کلیکشن آنی کے بیچی بھی چکے ہاں۔ اے ہن ساڑے کول جیہڑے ہیں نا، نیکسٹ جیہڑے آئے ہوئے، اے پرنٹ ہے، اور یقین کرو انتہائی خوبصورت سوٹ ہے۔ اے آل تساں انہاں نے تکی سکنے ہو، فرنٹ بیک جیہڑی انہاں نی پرنٹ ہوسی، اے میں تساں خالی اتنا اتنا دسنا ہے کیونکہ انہاں نے سیم ہی ہے۔ باقی اس نی اے نال تکی سکنے ہو دوپٹہ، اے بھی پرنٹ وچ ہے، اور نال اس نے پلین ٹراؤزر ہے۔ کلر اساں کول ماشاءاللہ کلر نی کافی زیادہ ورائٹی ہے، چیک کرانا تساں۔ ہر طرح نے انشاءاللہ رنگ تساں کی ملسن۔ لائٹ کلر ہے، اصل وچ مدر کلیکشن جتنی بھی ہونی، اسے پتہ سارے کی وہ لائٹ زیادہ خوبصورت لگنی ہے۔ اے چیک کرو، اے بھی اس نا خوبصورت جا قمیض ہے، اور اے نال اس نا دوپٹہ آئی جانا، اور نال اس نا پلین ٹراؤزر ہے۔ اے چیک کرو۔ نیکسٹ میں تساں کی دسنا ہے، کلراں وچ تھوڑا تھوڑا فرق ہے، باقی جیہڑے نا کلر تساں، ڈیزائن اپر جیہڑے نا او پرنٹ تھوڑے بہت ڈفرنٹ ہے۔ اے چیک کرو، کپڑا گرمیاں لایا، اس نا اے چیک کری سکنے ہو، اے اس نی قمیض، بیک، بازو سارے سیم ہے۔ نال اس سائیڈ پر آئی گیا دوپٹہ اس نا، اور اس سائیڈ پر آئی گیا یہ ٹراؤزر۔ چلو جی، نیکسٹ تساں کی میں اصل کوشش ماری ہے کہ جلدی جلدی، ٹائم کافی سارا ہوئی گیا، ویڈیو لمبی ہونی پئی، اس مارے میں تساں کی جلدی جلدی دسنا پیا ہاں کہ مدر کلیکشن وچ کافی ٹائم ہوئی گیا سا، میں نال دسن نہیں سی ہوئی، میں چلو نال اس ویڈیو وچ دسی چھوڑاں۔ نیکسٹ اساں کول اے سوٹ ہے، چیک کری سکنے ہو۔ اس نا نال دوپٹہ، یہ دوپٹہ آئی جانا اس نا، اور نال اس نے ادھر آئی گئی ہے اس نی شلوار۔ اس طرح تے ساڑے کول اگلا کلر ہے یہ والا۔ فوٹو انہاں نے بھی ماڑے کول موجود ہے، تساں کی اگر چاہینے ہوئے تاں دسیا، انشاءاللہ تساں کی یہ جڑے نا میں تساں بھیجی اوڑساں سارے فوٹو۔ تے اے سوٹ جتنے بھی ہے مدر کلیکشن والے، اے تساں کی ملی جاسن 4000 روپے وچ۔ اے چیک کرو، اس نے اے بھی نال دوپٹہ آئی گیا اور نال اس نے آئی گیا پلین شلوار۔ شلواراں، دوپٹے تساں میں نال نال دسنا جانا، تھوڑا تھوڑا سا پرنٹ چیک کری کرو کہ انہاں نا پرنٹ کیسا آیا۔ اگلا ساڑے کول اے سوٹ ہے اس رنگ نا۔ اور اس نا چیک کری سکنے ہو کہ یہ ہے قمیض اس نی، نال ادھر آئی گیا اس نا بانا ڈورے نا دوپٹہ، اور نال ادھر آئی گیا اس نی پلین ٹراؤزر۔ اگے نیکسٹ اساں کول جڑا سوٹ ہے، اس نا میں چیک کری نا، اے پرنٹ ہے اس نا، یہ ماشاءاللہ خوبصورت جا پرنٹ، اور نال اس نے آئی گیا جی دوپٹہ، اور ادھر آئی گئی ہے جی ٹراؤزر۔ تے کوشش ماڑی یہ سی کہ میں تساں کی سارے کھولی دساں، تے میں لائی ہے قریب شورے۔ تے ایک سوٹ تساں کی میں چلو اس نا پورا تھوڑا جا کھولی چیک کرائی چھوڑنا ہے۔ تساں چلو آئیڈیا ہو جاسی۔ ویسے اوور آل جڑے نا سوٹ اے چیک کرو، نہیں اس نا فوٹو آئی گیا، تصویر سیم یہی چیز ہے، پرنٹ جڑا تساں اتھے فوٹو پر ہوسی اوہی۔ ہن میں تساں کی اے چیز تھوڑی جی جڑی نا کھلی کے چیک کرانا کہ کیسی بنسی۔ اے چیز ہے نی، اے چیک کرو۔ میں تساں کی تھوڑا جا نال رکھی کے تے دساں، اس میں بہتر آئیڈیا ہوسی۔ اے چیز بنسی نی، ٹھیک ہے، اے چیک کرو۔ اور اس نے نال جڑا دوپٹہ آ، دوپٹہ سارے نے، جتنے بھی دوپٹے، اے سارے بانا ڈورا دوپٹے، ٹھیک ہے۔ تے اے چیک کرو اس نا دوپٹہ بھی۔ بڑیاں بندیاں واسطے یہ سوٹ لانے واسطے یقین کرو بڑے خوبصورت ہے۔ اور ایک ہونا نا دوپٹے یا سلپ ہوئی ٹائپ ہیں، یہ نہیں ہونے تک ہونا۔ یہ مطلب انہاں نی اتنی اچھی کوالٹی ہے کپڑے نی۔ اور نال اس نے پلین ٹراؤزر، پلین ٹراؤزر سارے نے، پلین ٹراؤزر سے جتنے میں تساں دسے۔ اے سی ساڑی جی اج نی ویڈیو، جس نے اساں تساں کی اپنی پوری جتنی بھی کلیکشن سی کپڑے نی دسی ہے۔ تساں اساں کولوں کوئی بھی چیز اگر چاہنے ہو، کیونکہ ورائٹی اساں کول کافی زیادہ ہے، ساڑے کول پرنٹ وچ بھی سوٹ موجود ہے، توکل برانڈ نے بھی موجود ہے، اور اساں کول سفائر برانڈ نے موجود ہے، سیا نے برانڈ نے موجود ہے، نشاط برانڈ نے موجود ہے پرنٹڈ سوٹ، توکل برانڈ وچ ایمبرائڈری والے بھی، پرنٹڈ بھی، فضا نور، ٹو پیس، ہر طرح نی انشاءاللہ ساڑے کول ورائٹی موجود ہے۔ تساں ساڑے نال رابطہ کری نو، واٹس ایپ نمبر ساڑا اس سائیڈ پر سکرین پر تساں نظر اچھنا ہوسی۔ لازمی ساڑے واٹس ایپ پر رابطہ کرو۔ تے باقی میں تساں کی سوٹاں نی کوشش کیتی، تھوڑی تھوڑی پرائس وچ بھی کوئی دسیاں ہی ہاں۔ تے باقی میں تساں اگے بائی چکے ہیں کہ جڑیاں پرائساں ہی نا، او 5000 سوں نیچے نیچے ہی ہیں اس کلیکشن جتنی بھی میں تساں دسی ہے۔ کافی ساریاں بھیناں نے مائنڈ وچ اے ہونا کہ پرائس جتنی زیادہ سوٹ نی ہوسی، اتنا سوٹ وہ اچھا سی، ایسی بات نہیں ہونی ہے۔ کہ بازار وچ کیا ہونا کہ یہی سوٹ اگر تساں جانے ہونا تو بازار وچ شاید تساں کی وہ 6000 روپیہ منگسن، تساں 5000 نا چاہیے، تساں نے مائنڈ وچ ہوسی کہ سوٹ بہت اچھا آیا۔ گل یہ ہے کہ سوٹ ماڑا او بھی نہیں ہونا، پر کیا ہونا کہ انہاں نی پرائس تھوڑی تیز ہونی ہے۔ اساں اپنا سارا آن لائن سسٹم ہے، سو اساں پرافٹ بالکل تھوڑی رکھی کے چیز کی اساں بیچنے ہیں، کیونکہ اساں کول، اساں نے بل کوئی نہیں ہے، کیونکہ وہ دکاناں نوں سے پتہ ڈفرنٹ حساب ہونا ہے۔ ساڑی کوشش ہونی ہے کہ اساں بھیناں بھراں کی فائدہ پہنچا، آپوں تھوڑی پرافٹ رکھاں، بھیناں بھرا اساں کول جڑے گھننے والے انہاں کی فائدہ ہوئی جائے اور چیز بھی اچھی ملی جائے۔ سٹچنگ نے حوالے نال تساں کی جس طریقے نال سٹچ کرانے ہون، انشاءاللہ تساں کی کرائی دیساں۔ انہاں دنیں ویسے کافی زیادہ تیز جڑا کم چلنا پیا سٹچنگ نا، تساں چاہیے ہون میجرمنٹ بھیجو، باقی رابطہ کری کنے ہر طرح نے، جس طرح اگر تساں واٹس ایپ پر کال کرو، اساں تساں دوبارہ بھی دسی سکنے ہاں۔ نیکسٹ ویڈیو نے انتظار کریے، دعا بھی ضرور یاد رکھیے، دعا کرنا اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں نے دکھ درد تکلیفاں ہی اللہ تعالیٰ تساں اس جلد از جلد نجات عطا کرن۔ ملساں انشاءاللہ ایک نئی ویڈیو چ، تب تک اللہ سوہنے نے حوالے۔